ڪراچي، سنڌ جي راڄڌاني شهر ڪراچي ۾ بارشن جيڪا تباهي مچائي ڇڏي ته اتي وري چونڊيل نمائندن به عوام سان گهٽ ناهي ڪئي. ڪراچي جي شهر کي مڪمل طور تباهي جي ڪناري تي پهچائڻ لاء سياسي پارٽين پاران به ڪا ڪسر نه ڇڏي. سنڌ حڪومت جي هوندي به ميئر ڪراچي توڙي سٽي ناظمن مان ڪم نه وٺڻ سندس واضح نااهلي جو ثبوت آهن. تازو ڪراچي شهر ۾ بارشن جتي تباهي مچائي ڇڏي اتي وڏي تعداد ۾ عوام جو مالي نقصان پڻ ٿيو. هيل بارشن نه رڳو عام علائقن کي ٻوڙيو پر اتي بارشن بحريا ٽائون، ڊفينس، سرجاني توڙي گلشن اقبال جي علائقن کي به نه بخشيو. پاڪستان پيپلز پارٽي جي حڪومت پنهنجي مشنري سان گڏ بيوس ڏسڻ ۾ آئي ته اتي وري ميئر ڪراچي ۽ پي ٽي آء جي اڳواڻن به ڪو ٻوٽو نه ٻاريو. عوام سان ڪيل مسلسل ڌوکي بازي ۾ حڪمرانن ڪا به ڪسر نه ڇڏي. هن وقت ڊفينس سان گڏ سرجاني ۽ گلزار هجري ۾ جيڪي بارشن سان گڏ گندي نالين جو پاڻي گهرن، دڪانن، روڊن تي تباهي مچائي ڇڏي، جتي انساني زندگي مفلوج بڻائي ڇڏي. گلزار هجري ۾ مڪمل گندي نالين سان گڏ بارشن جو پاڻي جو نيڪال نه ٿيڻ خلاف عوام مڪمل طور تي پريشاني ۾ ٻٽي عذاب ڀوڳڻ تي مجبور آهي. گلزار هجري جي اڪثر علائقن ۾ اڃا تائين گندي نالين جو پاڻي نه نڪرڻ تي ڪاروباري ۽ گهريلو طبقو پڻ پريشاني ۾ مبتلا آهي، جڏهن ته سرڪاري ۽ پرائيويٽ ملازمن لاء به پريشاني ۾ مبتلا آهن. گهرن، گهٽين، روڊن ۽ دڪانن ۾ بيٺل پاڻي سان گڏ مختلف خطرناڪ بيمارين جو تيزي سان وڌڻ جو پڻ خطرو آهي. گلزار هجري ابوالصفاني روڊ، سڪندرآباد، يونيورسٽي روڊ سميت مڪمل علائقا پاڻي هيٺ ٻڏل آهن پر اتي ڪنهن به سياسي توڙي سماجي اڳواڻن به ڪو ٻوٽو نه ٻاريو. چونڊيل نمائندن سان گڏ سرڪاري مشينري بلڪل غائب رهڻ بعد اتان جي عوام اڃا وڌيڪ ٻٽي عذاب ۾ مبتلا آهي. ضرورت ان ڳالهه جي آهي ته حڪومت سنڌ سان گڏ سمورين پارٽين کي هن وقت بجاء بحث بازي يا انا کي ڇڏي عوام سان گڏ هر ممڪن مدد ڪن ۽ شهرين جي ٿيل نقصان کي پورو ڪن. باغي ساگر پنهوار، سوچ ٽي وي. 11,000 वोल्टेज बदलने की तार है और अंडर पास है 10 फुल पिलर के 11,000 what की सर एक ये यहाँ पे वायरिंग है, लाइन जा रही है और इसके जस्ट बराबर में अंडर पास ये फिर ये पुल है, पुल के पिलर है और ये देखिए सर ये कंटिन्यू यहाँ से ये रोड बैठ रही है सर, ये पूरी रोड सर ये एसओ साहब लियाकताबाद ने मुझे निशानदेही की है और इसके जस्ट बराबर में सर ये जो है ये पिलर है, ये खुदा ना खास्ता ये पूरा ब्रिज है, अल्लाह न करे इससे कोई मसला ना हो। ये देख रहे हैं सर पूरी लाइन बैठ गई सर पानी से। पूरी लाइन ये बैठी हुई सर यहाँ तक। ये लियाकताबाद का रोड आ रहा है सर और ये भी लाइन है, तो ये बहुत खुदा ना खास्ता कोई बड़ा डिजास्टर ना हो जाए। पत्थर डलेंगे, पत्थर बड़े डलेंगे इसमें। हाँ ये पत्थर डलेंगे, पूरी लाइन पत्थर जितना खा जाए ना ये पत्थर डल जाए इसमें बंद हो जाए। अच्छा हाँ इससे बेहतर होगा क्योंकि ये खतरनाक है, ये देखो ना तो गाड़ी अंदर चली जाए अंदर अब क्या कंडीशन है, अगर बारिश हो जाए तो और डेंजरस है, अभी भी खतरनाक है। खुदा ना खास्ता कोई ये पिलर में बैठ जाए पुल के, मुझे खतरा इस चीज़ का खतरा है। ये पिलर इसके साथ ये अंडर पास आ रहा है, ये देखो ये अंडर पास है, पिलर आए नजर आ रहा है। हाँ बिल्कुल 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 हाँ ये बैठ गई है इसको फिल फॉर आज के दिन में या कल रात तक इसको ट्रक पत्थर के ट्रक आ जाए फिर जल जाए फिर ग्रेस किया जाए। सही है तो बेहतर हो सकता है। चले मैं डी साहब तक आपकी बात पहुँचा देता हूँ। ठीक है सर, thank you. ठीक है सर। सब्सक्राइब कयो अव्हांजे पंहिंजो चैनल सोच टीवी खे ऐं बेल आइकन खे दबाइण कॾहिं बि न विसारींदा। सब्सक्राइब करें आपके अपने चैनल सोच टीवी को और बेल आइकन पर क्लिक करना ना भूलें। Don't forget to subscribe our channel Soch TV and press the bell icon.